السلام علیکم ناظرین، خطہ پٹھوار نے باسیو، اساں اس ٹائم موجود ہاں شہنشاہ کلیام نی نگری وچ۔ خطہ پٹھوار نا ایک عظیم الشان عرس ہے۔ اے پنجاب نے پٹھوار نے عرساں وچوں ایک واحد عرس رہی گیا، جیڑا دن بدن ودھنا جانا، ہر سال پہلے تو زیادہ لوگ کٹھے ہونے۔ ویسے تکیا جائے تو خطہ پٹھوار تے بے شمار لوکاں نے نامور نامی لوگ رہے، انہاں نیاں حکومتاں وی رہیاں، جنہاں وچوں ایک ساڑا قبیلہ وی ہے، لیکن اصل حکومتاں انہاں لوکاں نیاں سن جی، جنہاں لوکاں اللہ نی یاد وچ وقت گزاریا تے اج وی دنیا انہاں کی یاد کرنی۔ جناب، تساں اس چینل دے حوالے نال آئے ہو کلیام شریف دربار پر، تساں کی خوش آمدید آں۔ حضرت بابا فضل شاہ کلیامی نا اج عرس نی جیڑی رات ہے، آخری رات ہے، نویں رات ہے، آخری، مطلب ہے کل نویں سی، ٹالی ہے 10ویں۔ اس حوالے نال دسنے آں کہ تساں ہر سالوں سال ساڑے کول اچھنے کھجور مارے ہو۔ کھجور شروع تو سٹارٹنگ دی بنائی اساں ہی ہے۔ ہن جیڑے لوگ نے پہ بنانے پہ، اس نقل پہ کرنے۔ اصل بنتی سیٹھی دکان ہے، اور سیٹھی دکان فروخت ہونی۔ الحمدللہ، منا منہ مال سا، تم دیکھو کہ اس ٹائم ساڑے کول مال پورا ہی نہیں ہو سکنا۔ ٹھیک ہے جی۔ اگے اس تو بعد ایک توشہ کھجور ہے، جس کی حضرت بابا صاحب نی نسبت نال توشہ کھجور آکھنے۔ تے اتھا پاکپتن شریف بننے، سارے لوکاں نے باہر جیڑے پاکپتن شریف، انہاں آکھیا اس نسبت دی وجہ تو اے نسبت ہے، اساں اے توشہ کھجور بنا۔ میں آکھیا جی ماشاءاللہ بہت ہی خرید ہوئی اور بہت ہی، کہ تساں اس ذائقہ چیک کرو، پتہ لگے کیا اس ذائقہ۔ باقی جیڑی جلیبی، او پٹھواری جلیبی ہے، او چنگا نہیں سی۔ اس تو بعد حلوہ پوڑی آ۔ اے پرانے وقت چ ہونے سے دور ہی شکر پارے۔ اج دے دور تقریباً اج کل اے لوگ پسند کرنے نا، اج کل جوان نسل پرانے وقت اے ہونے سے۔ اس تو بعد نمک پارے آ گئے، بوندی آ گئی، تے باقی پکوڑے۔ نظام اے ہے کہ اے سرکار نے نظام پہ چلنا، شروع دی میلے ٹھیلے نا، تے چلنا ہی سی۔ ماشاءاللہ سرکار نے بہت بڑا عرس گزریا۔ ایک ہی رنگ، ایسو رنگ اور نہیں دیکھوں کہیں بھی میں تو، ایسو رنگ اور نہیں دیکھوں کہیں بھی میں تو، ایسو رنگ اور نہیں دیکھوں کہیں بھی میں تو، ایسو رنگ اور نہیں دیکھوں کہیں بھی میں تو۔ اپنے ہی رنگ میں رنگ لے خواجہ جی، مجھے اپنے ہی رنگ میں رنگ لے خواجہ جی، موہے رنگ بسنتی رنگ دے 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 خواجہ جی۔ مجھے اپنے ہی رنگ میں رنگ لے خواجہ جی، مجھے اپنے ہی رنگ میں رنگ لے خواجہ جی، مجھے اپنے ہی رنگ میں رنگ لے خواجہ جی، مجھے اپنے ہی رنگ میں رنگ لے خواجہ جی۔ جو تو مانگے رنگ کی رنگائی، جو تو مانگے رنگ کی رنگائی۔ سرکار، اے دسو تساں کتھوں آئے ہو، کس ویلے ٹرے سو تے کس ویلے پہنچے ہو تے کیسا رہیا میلہ؟ اسی جناب تلگام تو 2 تاریخ ٹرے ہیں تے 6 تاریخ اتھے باوے جی نے میلے تے اسے ڈالی لے کے آئے ہیں جی۔ اے دسو کہ اس دفعہ میں ٹریاں پھریاں تے لوک آخنے جی اس دفعہ میلہ پہلے نالوں زیادہ چنگا ہویا۔ تساں نا کیا خیال؟ میلہ جی اس واری بہت بھرپور ہویا، لیکن وپاری جیڑے نے او گھٹ ہیں۔ وپاری اس دفعہ گھٹ آئے، تساں کیا سمجھنے، کیا وجہ سی؟ او بس مال ہے بہوں آیا، وپاری نہیں آیا، مہنگائی ہے۔ مہنگائی زیادہ ہے۔ مہنگائی نی وجہ سے۔ صحیح، صحیح۔ جی۔ اے دسو تساں نا ناں کیا ہے؟ جے تساں کی چکوال وچ ملنا ہوئے تاں کیڑی جگہ اچھیے؟ میں جناب موراڑی نا رہن والا، تحصیل تلگام، محمد جمیل۔ محمد جمیل؟ جی۔ ٹھیک ہے جناب، اساں اگے جلنے ہور تساں کی اونٹ شونٹ تکاساں۔ اساں کی جناب ایک ہور وپاری وی ہے، اونٹ گھنی کے آئے، سلام کیتا نے، انہاں کول پچھنے آں، تساں کتھوں آئے ہو؟ جی سرکار، تساں ہاں جی، پیل تو آیا۔ پیل؟ پیل، ضلع خوشاب۔ ضلع خوشاب پیل۔ تساں نا کیا ناں جی؟ اقبال۔ اے دسو جناب کہ تساں کس تاریخ چلے ہو؟ تساں اتھے کیوں اچھنے ہو؟ تے اتھے تساں کی اچھی کیسا لگیا میلہ اس واری؟ اج پہلی تاریخ ٹرے آں، 6 تاریخ اتھے اپڑے آں۔ ٹھیک ہو گیا۔ تے میلے تے شوقیہ طور تے آیا۔ شوقیہ طور تے۔ ہاں۔ میں سنیا جی کہ اتھے جدوں کوئی اونٹ سی بیمار، بزرگاں دعا کیتی سی تے اونٹ ٹھیک ہوئی گیا سی، اس وجہ تو سارے اونٹاں آلے اتھے اچھنے؟ جی ہاں، اس وجہ تو آئے۔ تے اس دفعہ تساں کیا سمجھنے ہو، منڈی ٹھیک رہی کہ؟ منڈی ماڑی رہی۔ وجہ؟ وجہ ادھر کہ اس تو مال بہوں چڑھا ہونا۔ اور صحیح ہونا ہے، 15 لاکھ دا اونٹ ہے۔ ٹھیک ہے۔ اے تے 7 لاکھ روپے لگا۔ کچھ مہنگائی بھی بہت زیادہ ہوئی گئی۔ جی ہاں، اس تو۔ تے اور تساں کیا کوئی وپاریاں واسطے، لوکاں واسطے کوئی گل کرنا چاہو؟ کوئی ساڑی گل نہیں جی، ساڑا سلام ہو گیا، ہن اج واپس ویندے پئے۔ گل ہے جی، گل ہے جی۔ جناب، اساں کی ایک ہور بزرگ ملے نے، اے جناب آئے نے میانوالی تو، انہاں کول پچھنے آں منڈی نی کیسی رہی، انہاں نا ٹور کیسا رہیا اتھے، میلہ کیسا رہیا؟ جی بزرگو، سب تو پہلے تساں اپنا ناں دسو جی۔ ملک عبدالقیوم۔ ملک عبدالقیوم صاحب، تساں گھروں کس ٹائم نکلے سو، کیڑی تاریخ؟ اچھا، نکلے 2 تاریخ گھر۔ 2 تاریخ نکلے سو۔ جی ہاں۔ اتھے کتنے دن ہو گئے نے تے کتنے ویلے پہنچے سو؟ اتھے تقریباً ابھی چلنے نا تقریباً اساں 2، 2:30 بجے پہنچ گئے ساں اپنے گھر۔ اے دسو، اس دفعہ میلہ کیسا رہیا، منڈی کیسی رہی؟ ماشاءاللہ، اونٹ تے منڈی تے بھری ہوئی ہے۔ یار، میرے دا سارا پہلا دفعہ ہے، اگے کبھی نہیں آیا۔ ٹھیک ہے۔ اس سال پہلا دفعہ ہے، میرے ساتھ تو بہت اچھا میلہ گزرے۔ اے دسو کہ کوئی مال شال بھی بکیا ہے یا؟ بکیا بھائی، بکیا مال۔ اے بھائی ہور پہلے بندے ملے نے جیڑے راضی ہے، نہیں تے اکثر لوگ شکایت کرنے نظر اچھنے جی، مال مہنگا ہے، لوگ خریدنے تیار نہیں۔ نہیں، سب تیار ہے، ہر کوئی ٹھیک ہے۔ اے دسو تساں کی کیڑے بندے آکھیا اتھے دربار تے آؤ، کس وجہ تو تسی آئے ہو؟ اصل سارے جی یہ سنگی ہے، سبداد خان ناں ہے۔ او ویڈیو جیڑی پی ٹی وی تے چلدی ہوندی سی؟ نہیں جی، ایسا نہیں، او ویڈیو دا ساکوں پتہ کوئی نہیں، ساڈا سنگی ہے، بیری ہے ادھر گیا۔ ٹھیک ہے۔ اس نے ساکوں بولا کہ یہ بہت بڑی منڈی لگدی ہے کلام شریف دی، جی، جی، جی۔ اس پہ جانا ہے، اسی وجہ سے۔ اور تسی اے دسو، تساں نے کیا خیال ہے؟ اور لوکاں کی تساں کیا دسنا چاہنے ہو، تساں نے اونٹاں آلے جیڑے برادری؟ بس تو بہت اچھی جائے، بہت لوک اچھا لوک ہے، کیونکہ اس کنکاں کو دیکھو کتنا زمین خراب ہویا، 200، 300، 400 کنال رقبہ۔ بالکل، بالکل۔ کنک کھلوا گیا۔ تو بڑا خدمت کی ہے، لوگوں نے پانی دیے، چاہ روٹی دیے، سب کچھ۔ اور انہاں بزرگاں گل کیتی کنکاں نی، انہاں رقبہ بھی دسیا تساں کہ 300، 400 کنال رقبہ خراب ہویا۔ ہن تساں اگر کدے کیمرہ مارو زمین آلے پاسے، تے اے ساری زمین برابر ہوئی جانی، جدوں اتھے اونٹ اچھنے چرنے، ساری فصل ایک قسم نی برباد ہوئی جانی۔ لیکن اے باوے جی ہوراں نا کرم ہے، فضل ہے کہ اتھے جیہڑیاں باڑیاں چ اونٹ چرنے، فصل خراب ہونی، اتھے جیہڑی فصل ہے او باقیاں باڑیاں نی نسبت زیادہ ہونی۔ اے لائیو زندہ تساں کرامت آکھی سکنے ہو۔ تساں اچھو مشاہدہ کرو۔ کچھ خدا، کچھ بلا، یہ تیری عطا، میرے خواجہ فضل شاہ، میں ہوں تیرا گدا۔ جب عاشقی سے پہلے مجھے کون جانتا تھا، تیری ذات نے بنا دی میری زندگی فسانہ، میرے خواجہ فضل شاہ، میں ہوں تیرا گدا۔ کچھ خدا، کچھ بلا، یہ تیری عطا، میرے خواجہ فضل شاہ، میں ہوں تیرا گدا۔ اعلیٰ مرتبے بس تیری ذات۔